أنيهم تمارس كنت اسمع عنه عن رقم يكون سكان قرني هم كمان تها تعرف سكان اسمع ده كم حدش تتأثر الله يكون سلام سلام قاعد عن مساهم لكن لا قبل كل هذا لكن لا قبل كل هذا سلام نعم حكي معي قاعد عن مساهي لقي دغي لقى خيط فني እግዚአብሔር ይመስገን ከመይ ዝያዳይ ሰላም አላህ ይመስገን ጽቡቅ ከመይ ወገንኪ ከመይ ተባዒሉ ወይ እንዴ ፀጋዕ ክትኾኒ ኢለ ፀጋ ወይንካ ዓለም ይኹን ሓሊፍና ክትኾና እሞ ኣነ ዝፈልጠኩም ኩላትኩም ክፅዋዓክን እንዴ ሰላም ሰላም ከም ሓደሽ ትኣት ዘለኹም ከዓ እንኳዕ ሰላም መፃኹም ከመይ ኣምሲኹም ከመይ ኣሎ ዓርቢ ከመይ ኣሎ ናይ ምድላው ናይ ዕረፍቲ ናይ ቀዳመ ሰንበት ከም ትሰርሑ ከም ተምሃሮ ከዓ ዕረፍቲ ከመይ ኣሎ ተነዲ ቆልዑ ከዓ ቆልዑ ተብፅሓ ነበርክትን ከመይ ኣሎ ዓርቢ ኮይኑ ሎማዓንቲ ማለት እዩ 18 ሰባት ኣለኹም ላይክ ከይገበርኩም ኩላትኩም በዚኣ ትሓልፍለኹም ላይክ ስወላ ሓንዴት ትኸላነ ላይክ ግበር ለይዝም لايك እንዳገበርኩ ላይክ ላይክ ኖርማል ያ ኖርማል አያምኔ ረስተ ኦ ማይ ጋድ ሰላም ዲዩ አየየየ قال عندي حزينة هاللي خينا قال عادك سن لا عادك شيخ ما تسنش أوي قزيت ما تسي انت يسكا أنا خلاص هتصبخن أوه سلام دي خطر فك ما يمو مو بالنار خنا بشاي مش هدا خويني مبر درار كاين بلك عب عماسي خمس إخي سلام دي خطر فما هيوت كم يالله هو ما عاد سبع سكوت هاي عسلت شو من توزيع قرمك يقول رئيس انت صار خمسة مكي هاي
كمان إيه بتعمين كمان بس جزاي حق زرا بتعمين تبيه بتعمين زرت سبسكرايب أوروبي زي حلو زلت ناي ساعتها نسقى أسبق كأكليو بس أنا خمي لما هوتك إن بس أنا صراحة نشتي جنبنا راحتك بس بتحقي كده بتحقني لايك إن أجوركم ما حدش تأذي لهم لايك ورو واي مليون أنا قاعدة عمالي مذكرة مليون مساحات أذكر إنها أنا مساحة في الليسي واي مالي مذكرة قالي أبيت وقت ما حزغد الله أنت يسك رحستي إذا خمس ناي سحاق قال ملسي إذا ندايت بس عفوتون أنت قالي أنت بيك أنا ولا أكيد راح قالي جزاس كومنتي تحت نرس كم زي مسحة تزاري بمس ناي سحاق سي ناس رأي حاجة أنا نخرج تسدم سيا نخرجتي كذا قبل نسني بزنايت في جمعة إنسانها يا أخوي نخمس قبل I don't know لايك ما قولكم فاتكم حدش تأصلهم فرحس ترى لايك كرالا لايك زي تقول كل جزء ساعات عسرته ساعات عسرته ساعات عسرت حدا فرعني ذات كل جزء فقط أم لما أنت أم سياب لي إمتى قلعوا قال ملي عارب خاخ وين خمس تفلت وما ليتي يعني مهم إيه هو ترى حسيت ولا ما عارف من دودي خي هو فليت من مخان كده رئيستي فليتك يا جوهي إيه حتى تأخذ تدنا كرنا زلخي راح حسيت ولا أولي يا أسي ذات صحة فخسنا راح حسيت يا ولا ماسنجر فريندز لازم أكو ناي ቀደም ገለኻ ናይ ካዘክር ክንሲ ናይ ዝሓለፈ ማለት እዩ ምድሓን ብሓቂ ወል ዛፊ ኸ ሃይ ዝበደለ ይበል ዛፊ ማዕረ እቲ ዝሓፍተ ማዕረ ኣይ መዓት ሰብ እንዳኸዳ ሒዝኩማ መፂኸ ተዳማሚርና ኢና እሞ
እንታይ ትብላ? ኣይ ኣይ ናይ እዋ ሓቂ ወሲሉ ኣነ ራ ኣትክልብ ወይ ይሄ ተኾነ ዘፈልጦ ዋ ፈሊጠኪ ዋ በታ ቀዳማይ ዝፀሓፍክያ እንድሕር ኮንኩ ፈሊጠኪ ኣለኹ እዛ ካልአይቲ ዝብልክኒ ግን ምናልባት ብናይዚ ዘለናዮ ተላለና ክንከውን ንኽእል ኢና ቀዳመይቲ ግን ኣጋጣሚ በቃ ከማ ትበሃል ኣላ እንትና ማለት መሓዛና ነዊሕ ገና እኳ ተጣፊእና ኣብዚ ምሳያ ዘላ ብኸምኡ እየ ኣነ ኸዓኒ እሳ እንድሕር ኮንክ ግን ክሓተልክ እንዴ ስክሪንሻት እዛ ክሳይ ዘላ እዚኣ ስክሪንሻት ገይራ ክሓተልክ እየ ስእልካ ሸለል ኢልካ ምሕላፍ የለን እንዴ كمان ኣብዚ ግሩፕ ነርኒ ግሩፕ ክእቱ ኢልና ኣይገርመካ ሓደ ሓውና ነር ብጣዕሚ ከዛና ተዓኩም ኢልና ግን ኣጋጣሚ እቲ ናቱ ናተይን እንታይ ዝበሃልስ ኣቢና ቶታል ኣቢና ኣቢና እቲ ናተይ እናቱ እንትናይ ዩቱብ ብጎጉል ጌርካ እንዳተኣቱ ምርክራሪ ትፈልጥዮ ዝኾነ ይኸ ኣብዚ ዩቱብ መፅኡ ፍናን ዝበሃል ሓውና ዩቱብ ቻነል ኣለዎ وها حجي بقى أبيني بس يعني بيني أطلع بوي تك أتيك زكي قليل نورو كم زاز بلقو أبينا بتعام هوا هنا سمعت بتريو أنا كنت أنا دلو بزح درفات أبي للو أدالي لو متسنايو سؤالك اللو سلام سلام عن متأخر حدثتي أوكي بتليجرام أوكي إيش تجمع لينكري أب تليجرام إيه إيه كده فتي إيش هو حتى همه إذا حنت اللي فينا كده خليه يعمل ها ويز جواركني ثانك ثانك زيادة يا معاري ثانك يو بالبيزا مسكنك ولا لاي إيه كأجرمك جن محزة يلا تنخاجرمك بزل هو مالتيس مسايز متسع بعزو بدعم يزبط
በዚህ አጋጣሚ ሕጂ ንሳ ምንሳ መሲሉኒ ነይሩ ክብ ኢልኩም ጻሕፉለይ ጥረይ ንሳ ናይ ብሓቂ መሲሉኒ ሰላም ሰላም እንኳዕ ደሓን መጻኹም እቶም ሓደሽቲ ዌልካም ላይክ ኣይትረስዑ ክትብሉ ከለኹም ላይክ እንዳገበርኩም ትኣትዉ ከለኹም ላይክ ግበሩልኝ ኣሕዋተይ ሳፊየ ማዕረ ሽከረይ أنا ده أنا قلتني يا أخي لك تبى استراحة خوي تعرفي تعرفي زيادة زيادة قاعدة حن مصاهم تم حدشتي لايك نقولكم هذا أوروبي كاني أبزناتي حنساء كوف بلو مخنيات نعي حق زني ساعات بالعميد حق زني سلز خني موزيكا خاين نقبر زخونة نقر كوبرايت سلز حرم إذن يزي هم تفلقوه هاي بحق ولي بلي أنا راح حق أمينك مخنيات سكون زول بس هاي بحق أمينك أنا رأي عاوز تقيا ذا الخوان لا يروح أصي كنت نعبد له هو مالي بطا لا يروح أي كنت درجة خدي عملت درجة أبقع زينا تلالينا مالتي بكم إيه سولت أنا عارف كمان صراحة كهم يعيدوا لما أنت عارف خينو سابع عرفتيه معك واي مو حلبة دلو ني عربي حلبة سوا دلو تيرا زخلو شي شاحيس كنت أسأل كنت أني حكا كنا قد كنا متصمو صباح ولا يحلف صباح كنا متص كنا ملع تعمل دس زبدة أنا السؤال لكم زلكو في اللايزم حدشتي إذا أبزناتي channel سؤال لكم زلكو في اللاين لازم يوتيوبرات زلكم حدشتي مالتي خمس خماي مالتي ናይ ኤዲት እንድሕር ቅፅለልኩም ደልይኹም ፀሓፍለዩ ኣብ ኮመንት ፀሓፍለይ እታ ኮመንት ኩሉ ክሪኦ እየ ተስቂለያ ዘለኹ ናይ 13 ደቂቕ ታምኔል ዝኾነ ወይ ከዓ ተንቀሳቓሲ ስእልታት ብመዝሙር ዓይነት ክተቕርብዎ እትደልዩ እንድሕር ሃልይኹም ግን ብውሽጢ ረኸባኒ እተን ብቴሌግራም ትፈልጣኒ ብውሽጢ ረኸባኒ ክሕግዘክን ክእል እየ ክሰርሓልክን እውን ይኽእል ሽግር ዘለዎ ኣይኮነን بعوي جن سريع اللي صغير لكم على خون خلاتكم كم يقولكم اتناي أبليكيشنات زلوا اتناي ناس تقوم لتقولوا حابريتات ونجد لكم على أو صغير لكم على خون تقوم لتقولوا لكم مغنياتو أبتناي إيديت زلوا بتعمل جزء وسدكها بتعمل خسرتو كم عتسرح ويلكاز كله قرات قريتك أب إيديت زلوا دخام نقولكم هاي اللي قال عمس حنسا هاي قال دمتي حد دمتي خايت فخايت صندح بخلت دمتي قاعد وكا جلس لازم هنا بتعمي ناي إيديت أفتي ناتي سائل لكم هاللغو قسقركم تحرقهم كرداكم يخلي أنا بزبل بعمي مالي فتنكو أنا مالتي أنا أبي تبي رئي أبي تبي تمهيريون عاي حق زن سلازر خبوه نعخاتكم كأك حق زكم تسفى كبر كما أقول رئيهم تاناي تامنيل كأني سريحة أب نزل سوما سألوا لكم أرتحت أركزي مالتي إيه هاي ترى خبرة
ጾም ስለዝኾነ ዶ በቃ በጣም ጣዕሰን እንዳይግባ ናቶም ከዓ ዓርቢ ንሶም ከዓ ዓርቢ ዝዓፈትዋ እዛ ርኢኽያ ዲኺ እዛ ስቕኢልያ ዘለኹ ርኢኽያ ክሰድልኩ እኳ ነሪአ ብቴሌግራም ከመይ ረኺብክያ እስከ ንገርና እስከ ቁሩብ እኳ እቲ ናይ ኤዲት ቁሩብ ኣብያትኒ ነይራ ከምዚ ግዜ እንዳነውሐ ብጣዕሚ ኣነ ዝወሰደለይ ዳርጋ ሰዓት ክኸውን ወሲድለይ ንዓ ኤዲት ክገብር ማለት እዩ ክሰቕላ ኣብ ዩቱብ ኢለ ኣብኡ ከዓኒ ብዙሕ ብዙሕ ነገር ንትኹል ስለ ዝሰኣልክዎ ንጎድኒ እንድሕር ኮይኑ ፅቡቅ ዝመፀልካ እምበር ንትኹል እንድሕር ስኢልክያ ኩሉ ግዜ ናይ ዩቱብ ማለት እዩ ፅቡቅ ኣይመፅን ኩሉ ግዜ ንጎድኒ ጌርኩም ክስእሉ ኣለኩም ኩሉ ግዜ ንጎድኒ ማለት እዩ እንከላይ ከዓኒ እቲ ትስእልዎ ከዓኒ ብ16.9 ናይ ዩቱብ ማለት ዓቐን ናይ ዩቱብ ኣለኩም እሺ ወለላይ ታዲያ ናይ ለይቲ ደኣ ቀበይ ሰዓት ደኣ ናብ ስራሕ ደኣ ወይኔ እሺ በቃ ፅቡቅ ናይ ስራሕ ገበርኩ ዝሓፍየ ማዕረ ኣነ እውን ክዓፂ ሓደ ሰዓት ክገብር ኢለ ሓግዘኒ ምንታን ኢለ ክዓፂ ኣነ ከማት ሓደ ሰዓት ክገብር እሞ ካና ቁሩብ ግዜ ኣሎ ሓደ 4 ደቂቃ ክገብር እየ ወዲሕ ክዓፂ ኣነ ከማን ከም ዝበልኩኽን ከተሰደልክን እየ ከም ትፈልጠክን ብቴሌግራም ተሰደልክን እየ ማለት እዩ ካብ ፅባሕ ከዓኒ ኣብ በዓለ ወልዲ ዘይብሉ ማለት እዩ ኣብዚ ገዛ ናይ ፀጉሪ ዱባይ ኣልባሶ ጀብጀብ ብላይፍ ከሪአክን ክፈትን እየ ኣነ ኖርማል ናይ ምዝንጋዕ እንዳኾነ ንዓኹም የሪአክን ንስኻትኩም ከዓኒ ሓደ ክልተ ኩሉኳ ፅቡቅ ወላ ተዘይገበርኩ ኣብ ቲክቶክ ናተይ ሰቂለዮ ኣለኹ ቆምስ ቃል ናተይ ኣለኒ ኣብ ቲክቶክ ዝሰቀልኩ ማለት እዩ ኣብ ቁንና ትደልያ እንድሕር ኮንክን ከምዛ ባንቡላ እዚኣ ሓንሳእ ከሪአክን ድምፂ ናይ ቲክቶክ ማለት እዩ ድምፂ ስለ ዘለዎ ኮፒራይት ስለ ዝሓዘካ ንዓይካ ስለ ዘይተቐበሉን ዘለዉ እዚ ናተይ ቲክቶክ እዩ ማለት እዩ እዚኣ ፓርት ቱ እያ ናይ ፓርት ዋን ኣዚኣ ኣላ ማለት እዩ ናይ መጀመርታ መዓልቲ እያ እዚኣ ከምዚ ዓይነት ከሪአክን ትደልያ እንድሕር ኮንክን ናይ ቁኖ ማለት እዩ ከሪአክን ይኽእል እየ ንስማ ተኽላይና ድምፂ ዘይብሉ ገይረ ዘለኹ ምክንያቱ እሕልፋ ድምፂ ዘይብሉ ምክንያቱ እቲ ናይቲ ሓሙሽተ ልባስ የቆኒ ናይ ተወርታ ክትመሃራ ትደልያ ኣብ ቲክቶክ ኣለክን ብዙሓት ሰባት ኣብ ቲክቶክ ኣለዉ ኣናተይ እውን ኣብ ዩቱብ ፅዕንፋ ገበርታላትክን ኣብ ቲክቶክ ናተይ እውን ኣለክን ኣብ ዩቱበይ ኣለክን ኣብ ኩሉ ለክን ዋልነጋሲት ውን ዋላ ኣብ ቲክቶክ ትረኽባን ተኸላእኽን ግን ብጥቀመሉ ግን ዩቱብ ቲክቶክ ኣይጥቀመሉ
ላይክ እንዳገበርኩም ዘውሃት ላይክ እንዳገበርኩም እተን ኣሕዋትና ናይ ቁኖ ከምዚ ለማመዳ ትደልያ ከምዚ ዓይነት ባምቡላ ማለት እዩ ክሕብረክን ይኽእል እየ ኣነ እዚኣ ናይ መጀመርታ መዓልቲ ዝቆነንኩ ነዛ ባምቡላ ማለት እዩ ከምዚ ገይረ ቆኒነ እያ ካልእቲ ፓርትቱ ከዓ ከምዚ ገይረ ማለት እዩ ካልእቲ ክፋልካ ኣብ ኒሄትልከን ቁሩብ ሕልፍ ክብልልክን ይነዋሓክን ምንታ ፓርትቱ ኣብዚ ኒሄትልከን ከምዚ ገይርክን ኣብ ገዛኹም ባዕልኹም ክትለማመዳ ትኽእላክን ሽዑ ንደቅኹም ፅቡቅ ትቁንና ወላ ንመሓዙትኩምካ ንስኹን ትቁንንእን ንስን ይቁንናኽን ኣነ ከምዚ ገይረ ይቁንን እየ ነይረ ኣጓል ኣብ ገዛ ኣብ ዓዲ ከለኹ ማለት እዩ ግን ኣብዚ ከዓኒ ከምዚ ገይረ ከዓ ቆልዑ ይቁንኑ ደቀይ ጋላይ ከዓኒ ባምቡላ ከዓ ከምዚ ገይረ ገዚአ ብዙሕ እኳ ኣይሓዝኳን ነዚኦም ምስ ቆነንኳስ ኣይቆፀልኩዎን ክቅፅል እየ ከሪአክን እየ ከምዚ ገይረ ብላይፍ እንዳመፀኹ ብዩቱብ ማለት እዩ ኣብ ሰዓት 10 ክሳብ ፋዱስ ክሳብ ፋዱስ 11 ክረኣን ዘሎ ላይፍ ክኣቱ እየ ኩሉ ግዜ ኣብ ግዜ ዝረኽብኮ ማለት እዩ እዚ ዘልብሳ ዘለኹ እዚኣ ብርቦ እያ እታ ናይ ዓንቶ በይዘረኣኽኮን ግን ብስገም እያ እዚ ኣነ ብሕጂ ብርቦ ኣልቢሳ ኣይክእለን እየ ብዙሕ ኣይኮንኩን ብስገም ብርቦ ይኽእላ እንድየ ኣልቢስያ ክፅቡቅ መዓት ግን ከከም ዝለመድካያ ስለዝኾነ ኣነ ብርቦ ፅቡቅ ገይረ ኣልቢስያ ማለት እዩ
سوري. يا ثانية رجعت ድምፂ ኣሎ ዶ? ድምፂ ይስማዕ ኣሎ ዶ? ከም ሓደሽቲ ኣተለኹም ሰላም ሰላም እንኳዕ ደሓን መጻኹም። ላይክ እንዳገበርኩም ጀምሩ። ሰለስተ ጥራይ ላይክ ልዕሊ 50 በፂሖም ዝገዛ በፂሖም መፂኦም ግን ሰለስተ ሰብ ጥራይ ላይክ ገይሩ ላይክ ግበርቶም ኣሕዋት። ነዚኣ ምስላ እዚኣ ኸ ናይ ካልኦት መዓልቲ ማለት እዩ። እዚኣ ናይ ካልኦት መዓልቲ እያ። ብጣዕሚ እዩ ቀሊል ኖርማሊ ገዛ ከለኻ መጀመርታ ይፍታሓካ እንድዩ ግን ከማን ናይ እዚኣ ባንቡላ ፀጉሪ ክነውሕ ምሕፃር የድልዮ እዩ።
ميت غير خسارة بسني. اها. هاي هاي. أقول لهم أتمزبي. هاي راحتكم ده. تجيش تقلل الليل. تجيش. أنت يا بيدا خير كنا عارف ده كنا نتكلم. بس كنا بخير. تيك توك. ها؟ لايك نقولكم تو. تاب تاب أقول. تاب تاب تاب.
ክመፀና እንተኮይኑ ካብ ሰላም ንዓኹም እንኳዕ ደሓን መፃኹም ድሕር ክምኡ ዘለኹም ዳርጋ ሰዓት ፈገይረ ከመይ መፂኹም እንኳዕ ደሓን መፀኹም ሰላም ሰላም ጥዕና ይሃበልና እንኳዕ ሰላም መፃኹም ላይክ እንዳገበርኩም ላይክ እንዳገበርኩም ናብ ሰብ ክባፅሕ ምእንታን ላይክ ግበሩልና ካድስን 10 ገለ ምስ ኮነት ከዓ እዚኣ ንባዕለይ ክድቂ ስለ ዝኮንኩ ሓግዙና ኣብዚኣ ታብታብ ግበሩ ሰላም ሰላም ጥዕና ይሃበልና እንኳዕ ሰላም መፃኹም ቶም ሓደሽቲ ትመፁ ዘለኹም ላይክ እንዳገበርኩም መጀመርታ ላይክ ግበሩ ምክኣቱ ከለኹም እንኳዕ ከዓ ናብ ቻናልና ብሰላም መፃኹም ብዙሕ መደባት ኣብ ዩቱብ ፅኢናልኩም ኣለና ከም ብፍላይ ንእቶም ዩቱበራት ዝኾንኩም ናይ ኤዲት ማለት እዩ እፅኢነልኩም ኣለኹ ተወሳኺ ክውስከልኩም እየ ትቐፅሎ እየ ኣብ መጀመርታ ክሳብ 3-4 ክፋል ክገብረልኩም እየ ብዙሕ ነገር ኣለዎ ዝተረፈኒ ከሪአኩም ብፍትን እየ ብዝዓቕመይ ማለት እዩ ናትኩም ኣነ ከዓ ዝደሊ ከዓ ላይክ ኣብዛ ላዕሊ ከዓ ኣብኒር ግብር ኣበሉ ዲኹም ولا حنت تغفل أنا هجرمكم زي أسكالان نجرا قريبة يا خا شيخ قريبة يا خا بتصح شعت ميتين شد شنالا هدي حجوزني وهاتي معاري ساعات 3 ساعات أبيان حرجرك ولا 4 ساعات حرجرهم لك ولا عندي تبغيو فايرال يزوج تنات كاتنا يوتيوب تعم تبغي عليه خيط كم حدش تدي حركم في مزلهم مجمع تاهم كزارب تنحي حدش تي يوتيوبرات نحل لهم على يوتيوب شانلي ابلكيشن تسكينا لكم على ناي اديت مقبرة بالتعمية قلال تحجزكم تسفى يقبر ماليتيو توسخي تامنيل كا سريح لكم على لكم شركوا لكم قد امي متعمسي ان لما انت شرايب القوان قربنا اشتات الترف عن نقرات لزلوا قبل لكم شركوا لكم اسخاكم كا لايك يترسعوا كومنتي زخونة قناة زخونة بإيفو كومنت قلت لي فلهم كم زي عند أقرب لنا تلفون فأقرب لكم يخلي ولا هو يقول أنا يقول مدب ولا على نسبة زخونة قبل لكم يخلي زخونة أنا زيد الخابهم كا سبسكرايب لايك نايترسو أبني رنقبرني thank you
እቶም ተኣትዉ ዘለኹም ኮመንቲ ወይ ላይክ ከይገበርኩም ትሓልፉ ዘለኹም ከፈላ ኮይና ላይክ ኮመንት ግበሩ እዞም ሰዓት ገይራ 4 ሰባት ልዕሊ 50 ሰባት በዚ ገዛ ሓሊፎም ኣለዉ ግን 4 ሰባት ጥራዮም ላይክ ገይሮም ሓሊፎም ማለት እዩ ላይክ ግበሩና ዘማት ላይክ ኣይተኸፈላን ቫይራል ዝርኢ እንትናትካ ንዓና ከዓኒ ስለዘይተቐበሉን ስለ ዘለዉ እንታይ ዩቱብ ኣለኒ ብዙሕ ዝተረፈኒ ላይክ ግበሩለይ ሽዑ ይረኣየለይ ንዕካ ቫይራል ክረኣየለይ ሓሙሽተ ላይክ ጌርኩም ቴንክ ዩ ኣብ ሓደሽቲ ተኣትዉ ዘለኹም እንኳዕ ሰላም መፅኹም እንኳዕ ደሓን መፀኹም ኮመንት ፃሓፉ እስከ ኣለኹም ዶ ድምፀይ ይስማዕ ኣሎ ደስ ኮመንት ፃሓፉለይ ኮመንት ፃሓፉ ቴንክ ዩ ዌልካም እቶም ሓደሽቲ ትመፁ ዘለኹም እንኳዕ ደሓን መፀኹም ቀዳመ ሰንበት ከመይ ኣሉ ቀዳመ ሰንበት ማዓንቲ ዓርቢ ድሮ ኮይኑ ቀዳመ ሰንበት ከመይ ኣሉ ፀንሒስኩም ጎበጣ ክረአይኩም ጎበጣ ክነፃውተኩም
እዚ እንታይ ይበሃል ትፈልጥዎ ዶ? ብሓደ ሰብ ኣይፃወትን እምበር ኣነ ጎበዝ ኣፈወት ማለት እየ። እስኪ እንታይ ይበሃል እንታይ ስሙ እስከ ፃሓፉ ካብ ቦታ ክፈላለዩ ካብ ቦታ ናብ ቦታ ከምዚኣ ጌርካ እታ ፀወታ ትፃወት። እዚ ናይ ሓደ ሰብ ገዛ እዚ ናይ ሓደ ሰብ ገዛ ኣብቲ ናብዚ ከምዚኣ እንዳገበርካ ኣበላኹም እቶም እንዳባ ሓጎይ ትወስድ ነበርኩም ጎበዳ መርዓውቲ ማለት እዩ። ኩሕልካ ነዚ ወዝለ ትበልዖ አንዳንድ ተቐፅል ክሳብ ኩሕ ትብል ማለት እዩ። እቲ ሕርእ ዘሎ ናይ ያ
سلام سلام. لما حدش تتأصل لهم زيقة أنت يسمع زيقة ستايس بعد تايس موزي ملصو قلطفو أنت يسمع زيقة كل تسوق كان هتقاتل لهم يسلتوا في حادث وتقاتل اللي كأنه بركت عم عندها صوتها بس قاط عمي بحسب كومنت صحفتهم تقاتلهم كومنت أنت اسمع زيقة لا ترسعوا شنو سي لحد عيسى هذا قعدتي لا يكبر رايس لا يكبر هزبي ما حدش تقاتلهم لا يكبر واش بلبل بلبل رازو أنت اسمه زي هاي دورة زي سنت اسمه بالينا كمان لما أنا سمعت ما حدش تقاتلهم سلام معاهم هون سلام سلام بعد أنا مساهم ما حدش تقاتلهم لكن دا قولكم بلاك جمرو بلاك جمرو بعد أنا مساهم نعتنلنا هيدي يكفر قليته هينو كلام مثبت
كما يعلم من دراو كلام سمر هم صرف قد صرف أمي آه بتم يوتيوب زلكم سبيكر كدولي مالتي دمتي أما عارفكم تخيل أنا تخيل يا لقنا يوم تلفزيون تلفزيون على زي أخ أنا دمتي مالتي أكتانكا رجع قرقت أترى أفشاين وناكم علىكم هنا سوبر ماركت بأونلاين بيشتري تقولوا فرهم زي أخ أفتح تلفون تقولوا مالكم جاب مكتوب ما أنتي أخ مساهم تقولوا كسركم نكرب تأثروا الحروق تدمتي تعمتم بأمتي مالك أنا عندي كخفت عندي أنا خدت كمان لحد تلفون لا زي أفتح تلفون كمان هذا الحجي قبل عملتي بس يا جرح أحمد يلا ولا روح وين خزارة بخيلي مالتي بس كده ولا حنت أجمع بالله كم دي أجر بزي خزارة بخيلي مالتي سمع على رأسك على حارة حفلة على حارة حفلة سمع عند حرالي دمت خمي يالله سمع عند حرالي حفلة بس أوكي كوت صايرها كوت صاير دمت من تان سلام قد حمد أخو أبزي لكم اشتلن كفوف لكم نظام يتزل لكم مالتي زينا يدمتي إذا أفتح تليفون تجيبوه إذا أخاني هلا تعمل أي تعمل تجيبوشتي يعمل ما يعمل أي رتا زين قلت إن أي يركون قبل تقولهم دحرو صدقهم فأبزي خمسة أبدو لهم مساعد رام قبل كم زي أزورا خمسة مسوا مالتي
أقرأ لكم. شو ኣለኹም ዶ 4 ሰባት ኣለኹም ጻፉ ኮመንት እኳ ክንዛረብ ኮመንት ተጽፉ ኣርእስቲ ምጽኡ ሆነ ኣርእስቲ ተጽፉ ክልዕል መንታ ሰላም ካብ ሓደሽ ሰዓት ብልኩም ኣሰላም ቁሪ ከመይ ኣሎ ቁሪ ቆም ንኽንብለኩም ኣብዚ እኮ ዝኾነ ክትብላ ኣይትኽእልኒ ኢኻ ኮፒራይት ይሃርመካ እምበር ዝኾነ መዝሙር ሰማዕና ነርና ኣነ ግን ኣይፈልጦን እየ ኣይ ናይ ኮፒራይት ይሃርመካ ናይ መዝሙር ማለት እዩ እዘን ናኻታሪካ ማለት እዩ ኮፒራይት ይሃርመካ ማለት እዩ ሕጊ ናይ ባዕሉ ስለ ዘለዎ ሕጎም ክብረሎም ኣለካ ማለት እዩ ከምዚ ጌርካ ኖርማል ክትዕልል ሰለመታት ቪድዮ ከፊትካ ካልኣይ ተሕልልካ ምስ ካልኣይ ከምዚ ጎበጣ ዝኾነ ዘለካ ገዛ ክነፃወታ ተዘናጋዕካ ይንካ ብግሩፕ ክንኣቲና ኣለዎ ግሩፕ ኣለና ብግሩፕ ክንኣቲና ኣብ ገጻል ብግሩፕ ክንኣቲና ሕጂ ግን ኖርማል ኣነ ብዚ ስለ ዝረኽየ ኣትየምበር ብእዋኑ ብናይ ኤሮፓ ማለት እዩ 10 ሰዓት 10 ሓደ ዘሎ ከባቢ ሰዓት እሱ ናቲና ክጨፍልኩም ኢና ብቲክቶክ ሸርት ንብለኩም ኢና ሓደ ሓውና ጋሻ ይዘልኩም ክመፅእ ዩቲዩብ ናቲ ማለት እዩ ኣብ ጉዞኻ ንከይድና ማለት እዩ متقرا ضربتني هواي أزقبه
كذي لما أنت أمسي هم راوين بس فرقت هنما قاعد ويا أنا هم سلام ليتي تم تكاتاتو للنازم سهم بالبناء مسكنكم محدش تتمت لكم قال لايك ناقبركم لايك ناقبركم اسكتا لايك كبروا عسرت قلاي كاتب صحوان 50 قلم تكون سوات وزي عليكم ماله I think المسلمين 50 قلم تكون سوات عليكم قنا 4 سوات لايك يرم عليكم وايد لايك برزم هذه بروح أزري الجزرة والتحمبير أما ما قعد خيط ما قعد طبل عنده لما ما قعد خيط وجروب قاعد يمس ما قعد هذا يسكن ما قعد يا خلاص كم نبدأ بجروب أتخمس إنه لا يكمل الجروب نبنات الغرفتي ما بقني Thank you for مساعدة صحهم عم مش تشد سبعة أبي جروب مالي مساعي أبي لايف أبيهم بيجي بس كلكم كا يا مسكوب حال فايدة نزل هذا very much
يا ماشيني سن مالي بإلكتريك شارج مالي